دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپمنداں، ما مرچی پدا گوں یک لبزانکی سرحالے ءَ شمئے دیما ساڑی ایں۔ مرچی مئے سرحال انت کریم دشتی ءِ شاعری ءِ چہر ءُ چیدگانی اندیمیں دنیا۔ دوستاں، چہ بلوچی ءِ سروکیں شاعراں کریم دشتی ہما نام انت کہ آئی ءَ چہ ایدگہ شاعراں باز کم شاعری نبشتہ کتگ۔ ءُ کریم دشتی اولی مردم انت کہ آئی ءَ بلوچی نگدکاری ءِ کشک رست ءُ نگدکاری ءِ پل تچک کتنت۔ انچو کہ ڈگارے ءِ پلاں تچک کن ئے، آئی ءَ نگدکاری ءِ پل انچو تچک کتنت۔ ہمے وڑا نوکیں آ شاعری ءِ پڑا نبشتہ کارانی بنداتی سرپا ہوار بیت۔ کریم دشتی ءِ شاعری ءِ تب سرجم ءَ بلوچی انت۔ آئی ءِ زبان زگر ءُ زبان ءَ رچوک انت۔ بندات ءَ کریم دشتی 960 ءِ زمانگ ءَ شاعری کنت، بلے تاں دراجیں مدتے ءَ شاعری ءِ سنگتی ءَ یلہ دنت۔ ءُ پدا مزنیں مدتے ءَ پدا نادراہ بی، وہدے علاج ءِ ہاترا 983 ءَ ہندوستان ءَ روت، چہ وتی ماتیں ہنکین ءِ دوری ءَ آئی ءَ زہیر زورنت ءُ شاعری ءِ شہبانک پدا گوں آئی ءَ دعا ءُ سلام بیت۔ کریم دشتی ءِ دفتر کہ استیں، دل زریت بولان ءِ نچین ءُ رد ءُ بند بلوچی زبان ءِ نامداریں شاعر ممتاز یوسف ءَ کتگ ءُ 2009 ءَ چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ اے کتاب ءِ تہا کریم دشتی ءِ شرگداری، آزمانک، رجانک، کسمانک ءُ سرگوست ہوار انت۔ ءُ ایوکا مشورہ بوشہ کتاب ءِ تہا 38 سرجمیں دستونک انت ءُ یک کپی ئیں دستونکے ءُ چار لچہ انت۔ انچو گمان بیت کہ کریم دشتی ءَ شاعری باز وہد نہ داتگ، بلے اے کمیں شاعری ءِ تہا آئی ءَ شاعری ءِ بنکی لوٹ ءُ گزر ہر حساب ءَ پیلو کتگ انت۔ کریم دشتی ءِ شاعری ءِ زید وتیگ انت۔ گوں آئی ءِ شاعری ءِ وانگ ءَ بلوچ ڈیھ ءِ کوہ ءُ کور، کچگ ءُ ڈن، بلوچی ءِ کدر ءُ کیلو، مونج ءُ شادہانی بو کیت۔ آہانی عکس، امیج کسے چمانی دیما درا بیت۔ کریم دشتی انچو کہ وت گوشیت، آ نبشتہ کنت کہ بلوچ شاعر گوں قدرت بزاں نیچر ءَ چون ڈکتگ۔ اے بر ءُ بیدہانی نندوک چونیں پہک دل انت، بر ءُ بیدہاں نشتگ انت۔ دوارش پٹ ءُ ڈن انت ءُ سیل ءُ سوادش ماں بہاری سبزگ ءُ نیلیں آزمان ءَ انت۔ کریم دشتی ءِ کتاب ءِ پیشگال ءَ ممتاز یوسف آئی ءِ شاعری ءِ باروا وتی ہیالاں درشانیت، نبشتہ کنت، دل زریت بولان ءِ تہا شما دیست کت کنے۔ ممتاز یوسف نبشتہ کنت کہ کریم دشتی ہر شعرے کہ گوشیت، آئی ءِ زبان ءُ آئی ءِ بیان ءِ مزاج ایوکا زگریں بلوچی انت۔ ادا من آ لبزانی ہبرا نہ کنگا اوں کہ جاہے جاہے آئی ءَ بلوچی ءَ ابید ایندگہ زبانانی لبز کارمرز کتگ انت۔ بلے آئی ءِ ازمی مارشت انچو تیز انت، آ لبزانی مان دئیگ ءُ کماہگ ءَ ماہر انت۔ وانوک یا گوشداروک ءَ اے مارگ ءَ نیلیت کہ آ بٹگلیت ءُ دیمے بروت۔ کریم دشتی ءِ شاعری ءِ یک جوانی یے اش انت کہ آئی ءِ تہا مانا شایگانی بزاں معنی آفرینی باز انت ءُ ہمے مانا ءُ بزانتانی ہمینچو تک انت کہ ہمے تک ءِ پریچگ ءَ پد مانا ءُ بزانتانی دگہ دراجیں کسہے بندات بیت، بزاں لہر در لہر۔ کریم دشتی ءِ سرجمیں شاعری ءِ باروا یک سوہو ءُ زانتکار ءُ چہ نگد ءِ تر ءُ مانتراں آژنائیں مردمے گپ بجنت یا نبشتہ بکنت، نہ کہ منی وڑیں نابود ءُ کم علمے۔ بلے برے برے انچیں شعر بنت کہ آہانی کشش ءُ تاثیر ہمینچو گیش بیت کہ ہر حساب ءَ مردم ءِ گویاک ءَ کار گرنت یا پہ ند ءِ دست ءَ کنگ ءُ لکیر ءِ کشگ ءَ لاچار کننت۔ ہمے حساب ءَ کریم دشتی ءِ دستونکے ءِ جتکے باریں چنچو وہد انت کہ منا ہیال ءَ کشان کنت ءُ وتی ساہگ ءَ کہ استیں ایثار پرمائیت۔ شعر انت کریم ءِ، دلگوش کرزیت کہ من چو اے روچ ءَ کہ ہر کس چہ من پہری انت۔ من چو اے روچ ءَ کہ ہر کس چہ من پہری انت، تو چو باندات ءَ کئے انت تئی چمدار نہ بیت۔ ہمے شعر ءَ کمے چاریں و ایشی ءَ پریچگ ءِ جہدے کنیں۔ کریم دشتی ءِ دستونک ءِ اے جتک سک باز شایگان انت۔ گندگ ءَ اے لہتے انچیں لبز انت کہ ہمک روچی زند ءَ کارمرز بنت، پہ رد و بند ایر کنگ بوتگ انت، بلے چوش نہ انت۔ اے شعر وتی اندر ءَ دگہ دنیاہے آباد کنت۔ نوں شعر ءِ ہمے دنیا ءِ تہا ایر کپگ ءِ ہاترا مارا لہتے نگدی رہبند وتی کنگ لوٹ انت و شعر ءِ تہا انچو ایر کپگی انت کہ بزاں ما کریم دشتی ءِ جند ءَ پجا نیاریں۔ اگاں ما زانیں گڑا کریم دشتی ءِ ساچشت ءَ، ہمے شعر ءَ۔ نوں گڑا پرے ہاترا مارا عملی نگد بزاں پریکٹیکل کرٹیسزم ءَ ابید چہ ایدگہ نگدی لیکہانی کاربوج بزاں ٹولز اوں کسے کار گرگی انت۔ تو ہمے نگدی لیکہانی آدینک ءَ چارگ ءِ ہاترا نگد ءِ جتا جتائیں زیدانی سیل کنگ ءَ درکپگی و چارگی انت کہ اے شعر ءِ تہا ہست چی و چونیں دنیائے آبادی۔ یک زانتکارے نبشتہ کنت کہ شاعری کے پاس ایسے زوردار ذرائع موجود ہیں جن سے وہ قاری سے اس کی ذہنی عادت سے قطع نظر اپنے مفروضات منوا لیتی ہے۔ شاعری کی یہ آزادی اس امر سے ظاہر ہے کہ معنی کی دونوں سطحوں کی نشاندہی کرتی ہے اور ایک سطح سے دوسری سطح میں متحرک رہتی ہے۔ ادا من یک گپے گیشینگ لوٹاں کہ الم نہ انت کہ اے شعر ءِ تہا کہ من ہما ندارگاں گنداں یا آئی ءِ مانا ءِ دنیا ءِ گپ ءَ بجناں، تا ایدگہ وانوک اوں ہما وڑا بجیڑاں، یا الم نہ انت کہ آ وڑا شاعر ءَ کہ جیڑتگ، آئی ءِ مانا ءِ شایگانی یک ہاسیں لکڑے بزاں دائرہ یے تہا بہ بیت۔ غالب ءِ یک شعرے کہ شمئے دیما گوستگ، باز نامداریں شعرے کہ نقش فریادی ہے کس کی شوخی ہے تحریر کا، کاغذی ہے پیرہن ہر پیکرِ تصویر کا۔ غالب ءَ وتی نمدی ءِ تہا و ایشی ءِ مانا و بزانت گیشینتگ انت، بلے رندترا کہ ہر کسے ءَ اے شعر ءِ سرا نبشتہ کتگ، آئی ءَ ایشی ءِ مانا و بزانت گیش و شایگان کتگ۔ چریشی ءَ شعر ءِ دنیا چد و مستر بوتگ۔ بزاں آئی شعر ءِ ملکیت شاعر ءِ سرا ہلاس بوتگ۔ شعر کہ پر نہ رتکگ، بزاں ڈیکوڈ کنگ نہ بوتگ، سرجم ءَ یک راز و اسرارے۔ بلے ہمے شاعری چون وانگ و پہمگ بہ بیت؟ شمس الرحمن فاروقی، شما آئی ءِ بابت ءَ زان ئے، نامداریں نگدکارے۔ آ فرانس ءِ نامداریں نبشتہ کار، شاعر و فلاسفر پال والیری ءِ گوشتن ءَ دیما کاریت و گوشیت کہ شاعری کے مطالعے کے لیے غیر عام ہوش عامہ بزاں ایب نارمل کامن سینس درکار ہے، جو صرف ان لوگوں کو ملتا ہے جنہیں شاعری کی اشتہا ہوتی ہے۔ فرینک کرموڈ نے اس پر اضافہ کیا ہے کہ شاعری کا مطالعہ فراخ دلی اور صبر کے ساتھ کرنا چاہیے۔ اس علم کے لیے علم و فن کا مناسب اور صحیح احترام، یعنی proper respect for learning and science بھی ضروری ہے۔ ہمے گپ ءِ پژدر ءَ صائب تبریزی کہ فارسی ءِ باز نامداریں شاعرے، آئی ءِ یک شعرے دو بند ءَ من شمئے دیما گوشاں، دلگوش کرزی کہ شراب تلخ از انگور شیریں خوب می آید، شراب تلخ از انگور شیریں خوب می آید، نباشد تاں خرد کامل جنون کامل نمی گردد۔ من چو اے روچا کہ ہر کس چہ من پیری انت۔ تو چو باندات ءَ کئے انت تو چو باندات ءَ کئے انت تئی چمدار نہ بیت۔ اے کریم دشتی ءِ شعر انت۔ کریم دشتی ءِ اے دستونک ءِ کہ استیں جتک، بزاں شعر دو بہراں بار انت۔ اولی، من چو اے روچا ہاں کہ ہر کس چہ من بیزاریگ و شزاریگ انت۔ پیریگ ءِ مانا و بزانت، بزاں شزار، سیاہ دل، بیزاری۔ و دومی بند انت، تو چو باندات ءَ، تو چو باندات ءَ کئے تئی واستیگ و چمدار و لوٹوک نہ انت۔ ایشی ما ردانک ءِ دروشم ءَ کسے شمئے دیما پیش کت۔ و ہمے دومی بند ءِ تہا یک جستے کہ کئیا ودی کتگ و ہمے جستانکی درشان ءِ سرا جتا گپ بوت کت کنت۔ بزاں استفہامی ءِ کہ استیں یہ انداز انت، آئی دیمترا ما اے نیمگا کموکی سرے جنیں۔ بلے اب گڑی شعر ءِ جندا چیڑیں۔ شعر ءِ اولی بند یک انچیں ہستی ءِ شونداری ءَ کنت کہ مردماں دوست نہ بیت یا مردم چرائی ءَ سیاہ دل و شزاریگ انت کہ ہمے چیز دلپروشی، رد کنگ و بے کماری ءِ چیدگ بوت کننت۔ شاعری ءِ تہا کسانیں کسانیں چیزاں کہ آ اگہ تو کمار مکن ئے، آہاں درگوز بکن ئے، شعر پہمگ نہ بی۔ دومی بند، آئی ءِ دیم پہ دیمی گوں باندات ءِ یک مزنیں امیت بخشیں عکسے ءِ درانگازی ءَ کنت کہ یک گمناکیں امیتے، بزاں باندات ءِ ضرورت و آئی ءِ محتاجیگ بوگ ءِ گپ ءَ جنت۔ مردم اگاں شعر ءِ نوعی کہ استیں جوڑم بزاں ساختہ بچاریت، تہ شعر ءِ تہا تو وہد و وازمندی، محتاجیگ و چمداری ءِ چہر ءِ بنجاہے جوڑ کنت۔ پیری، بزاں پیریگ و چمداری ءِ میان ءَ کش و مانکش، بزاں گر و چیل، بنی آدم ءِ جاور ءَ جتا و گستا مارگ و سیادی و ہمگرنچی ءِ شوہازگ ءِ میان ءَ جہد و کوشستے ءِ گمان ءَ دنت۔ نوکیں نگد ءِ ردا شعر ءِ رسمی جوانی آئی ءِ جوڑم بزاں ساخت و بنگپ ءِ وت ماں وتی ہمگرنچیانی بندیک ءِ گاریں سراں شوہازیت۔ مردم شعر ءِ تہا دو چیزانی میان ءَ دگری ءَ دیست کنت۔ شعر ءِ بالاد ءِ تہا پیریگی و چمداری ءِ میان ءَ یک گستائی یے گندگ بیت۔ بزاں پیریگی و چمداری کہ ایشی ءِ مول و مقصد اش انت کہ پیریگی و چمداری زند ءِ برجم دارگ ءِ ہاترا اے دوئیں کسیں المی انت۔ شعر ءِ تہا من، لبز من یک ابہام بزاں ایمبیگویٹی یے کہ زانگ نہ بیت کئے انت۔ یک ابہامے۔ نوں اراں یک جستے بات کہ اراں اے من یک مردمے کہ گوشگا انت، من چو اے روچا ہاں کہ چہ من ہر کس پیریگ و شزاریگے؟ یک جستے۔ چوناہا یک نیمگے روچ چہر انت، بزاں استعارہ انت، جہانگیریں توان و تاگت ءِ۔ یک نیمگے امیت ءِ ہوں چیدگ انت۔ ہمک سہب ءِ بندات یک نوکیں بنداتے ءِ چیدگ انت۔ مصر ءِ میتھالوجی ءِ تہا، مصری قصہانی تہا روچ ءَ دنیا ءِ ساٹوک و حاکم کہ استیں لیکگ بوتگ ات۔ نفسیاتی چیدگ ءِ ردا روچ زانشت، آگہی و دیدانک بزاں بصیرت ءِ نمائندگی ءَ کنت۔ بلے ادا شعر ءِ تہا یک رد کتگ و دور داتگیں ہیال یا استمانے ءِ چہر انت یا یک تجریدی بزاں ایبسٹریکٹ ہیالے کہ آئی ءِ شگل و دروشم جدیمگ یا تہار دیم انت و جوانی ءَ پدر نہ انت۔ ہمے ابہام شعر ءِ سیاہگ ءِ تہا جہلانکی و شاہگانی ودی کنگا انت۔ دگہ نیمگے روچ و باندات ءِ چیدگ، بزاں علامت چارگ بہ بنت، اشانی سمبل چارگ بہ بنت، تہ روچ ہمک روچی زند پہ زند ءَ اژدری و الم بوگ، آتراپ ءَ تر و مانتر گوں یکے دومی ءَ ہمگرنچ کنت۔ وہدے کہ باندات امیت، بدلی و چم ندیست و نزانتگیں چیزانی چیدگ بوت کنت۔ من چو اے روچ ءَ کہ ہر کس چہ من پیریگ انت، من چو اے روچ ءَ کہ ہر کس چہ من پیریگ انت، تو چو باندات ءَ کئے انت تئی چمدار نہ بی۔ چنچو یک زیبائیں شعرے۔ اے شعر بنی آدمی آزمودہ کاری ءِ یک دلکش و ہیالانی زرا پرینوکیں لیکہے ءِ درشان انت۔ ظاہری دروشم ءَ اے شعر دو مردم ءِ میان ءَ یک سادگ و تچکیں دگری یے یا ہم پلہ یے، بلے اگاں چہ نزیک ءَ گوں ارتی ءَ چارگ و تپاسگ بہ بیت تہ ایشی ءِ تہا شبین بزاں تشبیہ، چہر بزاں استعارہ و چیدگانی بزاں علامتانی دنیاے آباد انت۔ گنجینہ معنی کا طلسم اس کو سمجھیے، جو لفظ کے غالب میرے اشعار میں آوے۔ اے غالب ءِ یک شاعری من یاد اتک، ما آ کستیں لفظ ءِ معنی ءِ بابت ءَ گوشگا۔ دگہ یک زانتکارے نبشتہ کنت کہ ہمارے کلام کو زیادہ بامعنی بنانے کے لیے صرف و نحو، اسلوب بیان اور الفاظ کا تخلیقی جدلیاتی استعمال، استعارہ اور پیکر اور دوسری چیزیں مرکزی اہمیت رکھتی ہیں۔ شعر ءِ اے دوئیں بندانی تہا کستیں بازیں چیر و اندریں مانا و بزانتے چیر و اندیم انت۔ متکلم بزاں گشوک ءَ وتی جند ءَ گوں روچ ءَ شبین دئیگ کہ ہر کس بزاں ہمک عمر، ہمک جنس، ہمک ساہدار، ہمک موسم، ہمک ندارگ، ہمک ساہت چرائی ءَ پہریگ و شزاریگ انت۔ وتی ہچ نہ بوگ، وتی سرا بیسہ نہ بوگ ءِ پدرائی ءَ کنت۔ اے درستیں چیز اگاں اے ارتی ءَ کستیں چارگ بہ بنت۔ اے شعر ءِ تہا چار چیز کستیں یکے دومی ءِ دیم پہ دیمی ءَ بزاں مد مقابلہ اوشتاتگ انت۔ آ چی انت؟ یکے من انت، آئی ءِ دیما اوشتاتہ تو۔ دومی روچ انت، آئی ءِ دیما اوشتاتہ باندات۔ سیمی ہر کس و آئی ءِ دیما اوشتاتہ کئے۔ چارمی پیری انت و آئی ءِ دیما اوشتاتہ چمدار۔ آ دگراں بل، ایوکا ہر کس و کئے ءِ دیم پہ دیمی ءَ بچار کہ اے ہر کس کئے انت، چونین انت و کئے، کئے و کئے کئے انت۔ شعر ءِ پژدرا ہر کس مچانکی گیشی یا شایگانیں دنیا انت۔ شعر ءِ کارست یا گوشوک بزاں متکلم ہمے ماریت کہ آ چہ وتی چپ و چاگرد ءِ دنیا ءَ جہانی تک ءَ ہچے نہ انت و آئی ءِ بستار و ارزشت چم و نظراں نہ ایت۔ ہر کس ءِ کارمرزی ایوکا زباری و سست و سید ءِ مارشت ءَ ودی کنت۔ متکلم انچو ماریت کہ آ ایوک و تہنا جاگہے ءَ اوشتاتگ و کسے نوں آئی ءِ نیمگ ءَ چارگ نہ لوٹیت کہ دنیا آئی ءِ بگیری ءَ بزاں ہلاپ ءَ اوشتاتگ۔ کئے انت، اودا کئے انت، ہما انت یا ہما انت کہ آہانی بوگ اژدری انت و آہانی سرا بیسہ بوت کنت۔ شعر ءِ تہ ءِ اندر ءِ کارست گوشے اچست ءَ جستا انت، گوشے جستے پاد کہ کئے انت کہ تئی لوٹوک نہ انت؟ کئے انت کہ تئی وازمند و مرادیگ نہ انت؟ کئے انت کہ تئی محتاجیگ نہ انت؟ اے یکیں بند ءِ تہا اے شعر ءِ گئی سجیں جست کن و آئی ءَ یک جہانی بستارے دنت کہ کلیں دنیا ءِ ہوست پہ باندات ءَ انت، پہ مستقبل ءَ انت، پہ فیوچر ءَ انت۔ قاضی ءِ شعرے کہ مرچیگ بہ بیت، باندات بہ بیت، مئے روچ گوزنت۔ اے گپ چہ کجا بندات بہ بیت؟ مئے روچ گوزنت۔ رویں پدا کہ استیں شعر ءِ نیمگ ءَ واجہ کریم دشتی ءِ، گڈسرا ما رویں وتی گپ ءَ کہ استیں گونڈ گریں و ہمے گوشیں کہ کریم دشتی ءِ شعر ءِ تہا یک پرگنجیں امیتے ءِ شبینے گندگ بیت۔ اگاں چاگرد چہ یک روچ ءَ پہریگ و شزاریگ انت کہ ہمے روچ مرچی انت، بلے بانداتے ہستے کہ آئی ءِ وداریگ و نیازمندانی کساس زانگ نہ بیت۔ بزاں ہمینچو باز انت کہ حساب کنگ نہ بنت۔ کریم دشتی ءِ یکیں شعر نہ انت کہ ما بگوشیں کہ ایشی ءِ تہا انچو مانا است کہ مجگ ءِ دریگ و دروازگاں پچ کنت۔ دگہ اوں لہتے شعر انت کہ آہانی یک یک چار شبین و چیدگانی سرا گپ بوت کنت و ہمے شعر مرچی ءِ آدینک ءِ براہ بوت کننت۔ ما لہتے شعراں کہ شمئے دیما، منی مجگا آیگاں شمئے دیما آنا گوشاں۔ کریم ءِ دگہ شعرے کہ تو منی جند ءِ مجتی ارواہ ءِ طلب، من وتی شوہاز ءَ تئی رندا کپتگاں۔ نوں اے شعر ءَ بچار چچو مزن ایں، اے چچو شایگان ایں، یا کہ گوں منا ہمراہ انت تسلاہے ہوں نہ دنت، گوں منا ہمراہ انت تسلاہے ہوں نہ دنت، گوں وتی جند ءِ ساہگ ءَ داراں گلہاں۔ یا کہ چہ وتا کس نہ انت کہ ہزگار انت، زندمانی کہ مرگ ءِ چمدار انت۔ منا ہوشامے جنت سوجے دہت، منی شوہاز تاں درا گار انت۔ یا کہ اگاں ما کمے انگت دیمترا برویں، باز نامداریں دگہ دستونکے کہ بتکگ انت سنج کہ تئی رنگی ئیں چادر تاپیں، بتکگ انت سنج کہ تئی رنگی ئیں چادر تاپیں، تئی احوال کہ باگ ءِ درئیں پلاں چاپیں۔ اے باز وشیں غزلے، اگاں شما ایشی گوشدارگ لوٹے، استاد نورمحمد نوراللہ ءِ باز کسیں وشیں وڑے ءَ غزل سرجم ات، شما گوش بدارے چتا مانانی جہانے آباد ایں۔ اے جہان پہ منا چو قبر ءَ بہ بیت تنک تر و بلے، تئی پیشانی ءِ ندراں کہ پہ من پراہ بہ بی۔ یا کہ تو پہ برچکندگے زندے پہ جہان ءَ بکشے۔ تو پہ برچکندگے زندے پہ جہان ءَ بکشے، زندہ باتے و کسے من تئی دور ءَ مہ مرات۔ تو منی بر ءِ کہیر ئے، منی ایمان ءِ بن ئے، آر و ہیروپ ببات انت تئی تاکے مسرات۔ چنچو اے شعرانی تہا کہ استیں، ما پیسرا گوشت کہ کریم ءَ باز کم شعر نبشتہ کتگ، بلے باز مزنیں، توانداریں، طاقتداریں شعر انت۔ آسرے داریت نزوریں ہستی ءِ حد و رگام، ہستی ءَ پہ نیستی بہیناں، نیستی ہچبر محل۔ چنچو مزنیں گپے کہ ہستی ءَ پہ نیستی بہیناں، نیستی ہچبر محل۔ کریم ءِ شاعری ءَ بوان، آئی ءِ تہا ایر بکپے، آئی ءَ سرپد بوگ ءِ جہد ءَ بکنے۔ شرپمنداں، شما اگاں مئے چینل تنیگت ءَ سبسکرائب نہ کتا، تہ ایشی الما سبسکرائب بکنے، وتی دوست و سنگتاں ایشی شیئر بکنے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ایت۔ History maker Balochi.